ولا إدريسون كوفي لكم قال حج برجينا حمد حجانا قبل البيت مديسة نحمد خويني تقاليسن كوتشي دللو دم فتحي عماتي 9 كيلو نعنا زمرحنا من كويني من دا لكم مرحكا مالك إساس ما مرحكا زلو صمامس እንኳዕ بسلام ናብ ቤትካ ተመለስካ ተፍየ ትግራዊቲ ሰበይትኻ ከይትበሃል ሰራየ ሰበይተይ ተቃዋሚ ንሱ በቃ አቡ ዘፍለጠ ተቃዋሚ ስልጣን ይኹን በር ህዝቢ ኤርትራ ይጥፋ ይግድሰኩም እዩ ታውነው ሱ በትግራይ ይፈርጢጡ አረግደፍ በትግራይ ገርካ ከመጽኻ ነታጸርፋ ነበርካ እቡ ሓንቁ ተጋሩ ትድላለኻ ተባሂለ ንኣኺ በአዲስ አበባ ይገይሻለሁ ይብል ራኸቢል 15 ትዕጋዝ ወፀ ተግባራዊ ይኹን አይና ዓድና ነገር ደሓሰብና ንዛረብ ተመዛበልቲ ዝመጹስ አካሊ ዝመጹስ قدم كله ودنا هنا دهندل نعدنا ملسنا يا مزول نور بقدام في سلام او سلفي ودنا تدحلم دي موت عندلن طرنز بالسي بين سلام طعنا هابلي كما يالخم كما يتقنيو كبراتن في تواتن تخاتلتي شدن رياكت سوان እግዚአብሔር መስገን ናብና ሎም ማዓንተ መደቡን እንኳዕ ብድሓን መጻኹም አነ እግዚአብሔር መስገን ሰላም ኣለኹ ንስኻትኩምን ከም ዝኸማይ ሰላም ከም ትህልው ማለት እዩ በዓለም ሙሉእ ተስፋዬ ኣብ ስራሕኩም ኣሳልጦ ሙሉእ ቤተሰብ ድማ ማለት እዩ ብሓጎስን ብፍቅርን ኣብ ዝተፋላለዩ ኩርናዓት ዓለም ኮይንኩም ክትዕርፉ ከለኹም ኣጋሚሸት ማለት እዩ ፕሮግራመይ እንትከታተሉ ሰባት ብሙሉእኹም ንጉሆ ቅድሚ ስራሕውን ክኸውን ይኽእል ሜይቢ ሓድሽ ቪድዮ ሒዘልኩም መጽ ኣለኹ ኢለ ዝጅምር እሺ ናብና ኢሎም ማዓንተ ርእይቶ ሰተት ክንበልና ማለት እዩ ትብለጽ አብርሃም ሽደን ዓብይ ሰብ ሰላም የውርደልና ፈጣሪ ንኽልቲኡ ህዝቢ ላይክ ኢላትንላ ማለት እዩ ይቀኒለይ ክብርት ፍቱትን ሓፍተይ ማለት እዩ ብጣዕሚ ምንዮትኪ ናይ ኩሉ ሕብረተሰብና ምንዮት እዩ የኽብረለይ ከዓ ሻዕቢያ ህዝቢዩ ኣይተጋሩ ማዓሲኹም ኣተሓሳስባኹም ክትስፍሑ እታምሉ ዕጥቅን ስንቅን ዝነበራ ትግራይ መን ከማይ ኣይተሓዙን ብምባል ጽጋብ ሰርኒቕዋ ትፍክር ዝነበረት ከም ዘይነበረት ኮይና መዛረብ ዜናታት ዓለም ከም እትኸውን ዝገበረ ሻዕቢያ ሕጂ በዚ ሰዓረ ብላዕ ዝኣከቦም እንዳዓት ሃገርን ህዝብን ዝኾነ ናይ ገበናትን ስርቅን ጉጅለ ንኤርትራ ከምጻላ ዝኽእል ስግኣት የለን ታሪኹን ዕድሚኡን ጥራሕ እዩ ኣይክብል ማለት እዩ ከበላሹ ይብለና ኣሎ ሻዕቢያ ህዝቢ እዩ ሕጂ ኣነ ምናልባት ካብ ሾንካ ተበጊሰ ሻዕቢያ ማለት ብቋንቋ ዓረብ እወ ህዝቢ እዩ ስራሕ ሻዕቢያ ግን ህዝባዊ ኣይኮነን ስራሕ ሻዕቢያ ስራሕ ውልቀ መልእኽቲ እዩ ኢለ በሓጽር ይዝነግረካ ኣይኮነን ተልካኒ መርቱዕ ሒዝካ ትቀርብ ማለት እዩ እዚ ሕጂ ማለት ርእይቶ ስለዚ ሃብካ ኣይኮነን ኣብቲ ናይ ትግራይ ዝበልካዮ ፈኸራ ጽጋብ ገለ ትብሎ ዘለኻ ህዝቢ ኣይጸገበን ነይሩ እንተ መራሕቲ ግን ወጸጊቦም እዮም ነይሮም ሕጂ ወጸጊቦም እዮም ደለዉ ማለት እዩ ወላ ሓንቲ ይሸገረሙን ምክንያቱ ንሳቶም ኣይተቃለሱን ተቃሊሶሙን ኣይፈልጡን ስራሕ ሲኢኖም ተቃሊሶሙን ማለት እዩ ወድድኻ እዩ ዝመውት ስለዚ እቶም ህዝቢ ትግራይ ከም ጠቕላላ ማለት እዩ ኣብዚ ጉዳይ እዚ ስሆት ኣይነበሮ ናቶ ኣይነበረ ድልየቱ ኣይነበረ ሕልሞ ኣይነበረ ኩሉ ኣይነበረን ማለት እዩ ብፍላይ ከዓ ህዝቢ ኤርትራ ኣብቲ ዝሓለፈ ኩናት ኣብቲ ትብሎ ዘለኻ ትምክሓሉ ፈጺሙ ዘእተው ኣይነበረን ንሕናስ እኳ ምናልባት ምክንያቱን ክህልወና ይኽእል ሰራዊት ሻዕቢያ እንታይ ምክንያት ክህልዎ ይኽእል ጽላኣት ጥራሕ ነይርቦ ንሱ ክገብር መጽኡ ከዓ ሰሪቁ ገለገለ ኸይዱ ስለዚ ታስርቅውን ተተገልቢጣ ንዓኻ እያ ተዋዓካ ዘላ ማለት እዩ ምናልባት ንስኻ ወፃእ ኮይንካ ዘይሰረቅካ ትኮን ትኽእል ግን ሻዕቢያ ኢልካ ህዝብኻ እንድሕር ውፅኢኻ ብሓፂሩ ጸላእ ሻዕቢያ ኮነ ይብለከን ካብ ሻዕቢያ ተወሊድካ ግን ኣነ ዝብለካ ነገርታ እዩ ትኽክል ኣይሰርሕን ዘሎ እየ ዝብለክ ናተይ እማመ ምልከታን ሕፅር ብዝበለት ቋንቋ ማለት እዩ መርየም ኑር ሕስየን ኣማኒኤል ንረብን ወከል ክንደይ ግዜ ቀምሻደይ ዕንቂፍን ክንብል ኣሳፊሕኻ ሞት ተቆርሚኻ ሞት ብሰማይ ዶ ክነጥሩ ኣሕፅር እንተብሎሞ መዓልቲ ብሓንቲ ረፍዲ ኣስመራ ይረኣዩ ደቅና እዮም እቶም ኣብ ዓዲ ዘለው ሰራዊት መዓሲ መፁ ኢሎም ብሃንቀውታ ጽበዩ ዘለው ዝኸፈልካ ከፊልካ ምሕፃራ ምዕንቃፍ ገዲፍና ዓቅምና ንስራሕ በብና ኣምነሉ ሽግርና ክውዳ ዲያቆን ዘረባኻ ረቢ ይፈትዎ ሓቀኛ ሰብ ትብለላ ማለት እዩ ዲያቆንካ ኣነ ብትክክል እዩ ማለት እዩ ናይ ኢፋይ ምቸወኒ እዩ ቀጽል ኣይትገደሰሎም ነዞም ዓንቀፍቲ ጸረ ህዝብና ኢላትወላ ማለት እዩ ሓራይ ክብርትን ፍቱትን ሓፍተይ መርየም ኑር ሕስየን ብጣዕሚ ኣደስ ብለኒ ፖዚቲቭ ዝኾነ ርእይቶ እዩ ዘሎ ባይዞይ ዋላ ዝኾነ ይኹን ጸርፍየል ገለገሊኹም ሰባትሲ በቃ ባህታ ኢኹም ናብ ሰብ ተመሓላልፉ ገለገሊኦም ዕንቅፋት እዮም ዝኾኑኻ ከምዚ እምኒ ሓራይ ቀጸልና ናብዚ ናይ ሎማዓንተ ርእይቶ ተመሳሳሊ ማለት እዩ ታዲያ ርእይቶ ኣለና ገነት ክፍለ ኢየሱስ ጉድ ጃብ ሽደን ላይክ ኢላትንላ ማለት እዩ ይቀኒለይ ክብርትን ፍቱትን ሓፍተይ ናብ ናይ ሎማዓንተ ቪድዮ ሒዘኩም ሰግሬ ማዓት ቪድዮታት እዮም ዘለው let's go welcome to Shidden Reacts 1 welcome to Shidden Reacts 1
ንቀፅል ናብ ኢድሪስ ጀበና ሼር ግበሩሉ ናብ ልቡ ተመሊሱ ኣሎ እስኪ ውፉይ ናይ አቦይ ውፉይ ሼር ግበሩለይ ሼር ናብ ሰልጠነ ግበሩለይ ሼር ናብ አቦይ ውፉይ ሼር ናብ ዓዚዝ ሼር ናብ ካፒታን ታንክ ዩ ቨሪ ማች በዚያ ደርፊ ኩላትኩም ሼር ግበሩ ካብ ኢድሪስ ንሓመዱ يأكلنا كاب هيقدف تبارك قرب أنا يدليني سكحي أيدليني حجة أنا بلبيت ماليسة أنا حمدو خويني تقاليسا كوتش يدلو لكم يا هم يا لو يا هم يا لو معبل حمدو يا هم يا لو وايزا مقلبات انو كل بقى رخيبات مالتي ولا ادريسون كوفي لكم قال حجي برجينا حمد اقبابل غور لا تقدفو مالتي ني كامبان ختا هاد غورم حجي ادريس ايشي انت حطوا لك نزي مستر جبرسي مساجر من بستي كم برجيز حمدسي انت انا هنقبل مريدنا زينا شجرنا كنفتح ويس ابزي طرح زربا كوينا كنترمتاي تجبرنا انتاي ما طرشتناش نمنتاينا تحتناتي حدي سلازي حتى حاتيت وريدنا ان شجرنا كنفتحس ويس ابزلني انا تايدي مسيل نزخونه قلقله غزا وريد الكا مالتي بقى وريد لنا ماينم صيس ويس حراي بزغونه اي حريف ريتكو مالتي تحتو وانت تخكلني ايو بخمينا هنقصل بهالي حراي بخميكم تقصلوا برجينا حمد يملسوا لنا في فيديو يرخبكم بازو اسكي او فيبو دم فتحي عماتي 9 كيلو عمسيهم كا تمصو فتحه يلا اتطرنافه بتنا عايز تعماني مستومنا عايز موصلني تطرني فقق علسي ابتسكم تركبوا له ركب ايدلني نمنتاي تيلكمني نعايز سقاتكم مسخاتكم نمنتاي سقات كتقتل الله وايلكم سلاذ فرادكمني انت رخيت داسناتكم كأبتوا وايدلني كم تاسقهم حين خطفدي تخدوا لهم زوم لومي تزاروا وتتصارفوا لهم حين مفداين بر كالتم طول حد نغير يلا رينا يناخا عرفنا عاي بتوم تقالستي يتصرف زلو حراي سلازيس تصريفه ايمو غديفوي يختبر زلخ مالتيو ماما فيبن سلازي اندحر داخوم خوينو حسابكيو مانم سبك خبروا له حساباتم سب كمزي نحنا حدش نغير يخوننا مالتي مبزحتهم سبات مصيقهم توقعوا خلهم ويكتعل خلهم سمعكم تلخسي ننغرات بطعم امنا اندا فرحكم اي تفرحوا زبل ملخاتا ايزلنا انا نمنتاينا نفرحوا كنفرحوا ما يغبانا فرح زبال ነገር كل يبلون زبل ناتي ملكتا مالتي قصل بابا جابر ملس دي ما يملس نمسك ملس دي ملصو وفي جن سالان ساعات اونيري لو مدور وفي ولا شغل عاد ساعات اونيري لو زي تايز بار زي واحد كذا لا وف عاد اونيري باكا ابني كم على سوي تقبلها سيدي ابا موس اوتو كده مترتي اخذ دي قالت خص باكا جنبك ساعتو دوم سامبس حبس الكولري ده ون صقا እግዚአብሔር كل ودالك حجها زبحال انبر ازي من كويني نعانا زمرحنا من كويني من دالخ مرحكا مالت اساس ما مرحكا زلو صمامس نزي اي مرحنا مالت على هذا غير ما من يخ مرحكم تدلي وسب مالت نخلنكم مرحنا بقعت يبلو من لكم ها كان انت قننتم ጳጳሳት مرحنا بقعت يبلو من يبل ህዝብ እንተ ኾነ ነቶም ከምኡ ዝመሰሉ መጥሳት ክመርሐና ኣይኮነን እንትብሉ ማ አሜሪካ መጽሪኹም መርሐኩም ደሊኹም አሜሪካ እስራኤል ገለመለ ወይ ካል ባዕዳው መጽሪኹ መርሐኩም ዲደስ ብለኩም ኮይኑ ስለዝኾነ ማሕርት መንግስት እንታይ ከም ዝመሃረኩም ትፈልጡ እሺ እንታይ ከም ዝብል ማለት በዚ ዝመጸጸላ አይና ዓና ስዒርና ዝበሃል አይፈልጥን ይገለ ዝብል ማለት ስዒር ወንዲው 20 30 ዓመት እንድሕር ከርዲኑ በሓደ ገዛ ኣብ ካንሸሎ ኾፍ ኣቢልዎ ኮይኑ مرير ويسا عيلة نيساس ويانا امبرك خميم ابكيم ميم
نايز بخيات مترفن أنت هاي مو يخبر حج خوينو مالت قدم إلك أرنب تباهيلو بزح جزء تمخيرو أنا أبزن بوكو متصحف تحجي صحافي نايتا متصحف بحق أني عدو صحيفوا بجيجات صحيفوا ناي بعلاءات ملكت جن كسب حجي كابزن بوكو مالتي نوحت متصحفتي أمبي خازولهم بفلاي كاب زعباتي أما نقولت هنا أزول جو بوليتيك زنبوكو ناي تنسى إذا إثيوبيا زبها المتصحفي مالتي بركة سمون زبها لي صحيفوا كاب تقارسون نوح مالتي عمق زبالة من قد خيلي صحيفوا ب9 عامة مرت بفلاي تي قدمي ورار بعد ما زبها بأنا مالتيو بأنا ورار شعبي يبهال بوجن إرتراد ما ورارو يعني لما متصوعوا تزربا كواز قرمي مالتي خدتي من كم زورارو نيت أمامون مالتي جنب بزخون عبت قداي نسو كزاربت له قدم يلو بفلاي قدم يلو جن دحر الريفرندم بزحت من مارصتات قريوم له إسياس أفورقي بصور فصي ما يقبلن أيقبلن كابزول لهم حد عبيته مخنياتات كا أنا وانا جزا أم حدارنا إثيوبيا تزي جوركم نيات في النيرات هزر خاب قدم جميرة يم دحربك أنا محنفاشون كجمبر انتلوس جنزب محتام كم دي مال جنزب نايب علىها مقيار زبها الأمرات قالهم قدم ممتصو مالتيو أنا جنزب قيريه جن حساب بدولار يخم تحسبوا لي عدها بدولار دي بصحة مالتي عد دولار تعبي خيا كوش غري ولا فتينا كنا نجزا كباي زي ماركتيو اجديد كاون كنجزا نخل نيرنا انا مالتي شعقن غناين ولا نحنت ايكونومي يبلن حرا يبل تموفت وسن زلو سبات نو علاته مسي كساب شو من تشحز اكل قرش مالتيو بلاوطا يتعدادغو مالتيو اكسچنج بزلو ناتكا ገንዘብ ናትናውን ኮሙ ተማሳሳሊ ይስራሕ ተመፍቱ ቦርደር ዘሎ ህዝብታት ኮመን ዝኾነ ገንዘብ ተይኮነስ ድሓን ሒዞሞ ብዝመጹ ክሳብ 8000 ይተዓዳደጉ እዚውና ይኸጉን ኢሉ ፈንጠርጠር ኢሉ ንሽተላ ማለት እዩ ታዲያ ካትገብር በቃ ኣነ ባሕር ወሰን ገለ ሒዘ ንዕኡ ኸኣን ኮንትሮ ይጥቀመሉ ኣብቲ መጽሓፍ ዘሎ እዘወግዕ ዘለኹ ባይዞይ ንኮንትሮባንድ ይጥቀመሉ ኣው እንዳኣከብኩ ወርቂ ይኹን ገለ ሓልፎል ገለ ኢሉ ንሽለይ ፈንጠርጠር ኢሉ ኣይኸውንን ድሕርኮም እትብል ኮይን ካይሎም ቅርሽ ምስ ቀየሩ ኸኣና ካሊ ዕግርግር ንሱ ኸኣታዩ وصدوا قرش لني بل إن كاين جزايو مالت بأيتم جزايو بوزح قرشين يربط شعيز بهال بأيتم جزايو بجزء خامس وصر كياها دليت كاملتي تدلي خا بون خوني خل علو خوني خل جزء خاوصد تبايل نو تقرش هاوني له قرش دا غيرنا إنها ما يقرنا أنا بكاتبلو ولا كاتلو يفلت ليه كاو بدحر يزغل لي عقرقر إن بمسولو مالتي بعلو قرش كاتيلو نامنتاي واتيو ناب ترينش مهنات ترينش نوحتي خمسي صحين تعريبا the sun will never set on the British Empire ገለገለ ዝባሃል ይርምሽ ቀደም ንሱታት ናይ ቀደም ተቀሰም ጽዩ ማለት እዩ ፀሓይ ቦት ይተዓርብንያ ገለገለ ዝባሃሉ ሓረስቶት ዝሓርሱ ናይ እምነ በረድ ማሽናት ምግፋፍ ኣብዩ ተዋፊሩ በቃ ቀደምውን ማለት እዩ ንሳኻ ገዲፉ ኣይዝኸውን ያ ተባሂላን ይራ ድሕሪ 27 ዓመት በቃ ሎምስ ለቢሙ ኸውን ይኽእል እዩ ዝኹለ ዓመታት ሓሊፉ ዝኹለ ነገራት ሓሊፉ ኣብቲ ዝሓለፈ ናይ ትግራይ ኩናት ንባዕሉ ኣያኣትኒ ገለ ክባሃልስ ድሓራይስ ኣለኹ ኢሉ ርእሱ መሰሰቢሉ ማለት እዩ ጌም ኦቨር ክብል ጀሚሩ ቅልቅ ሰርፕራይዝ ገይሮም እንዳወያነ ማለት ያ ኣለኹ ኢሉ አይ ይዝዓድ ግን መኽባዳ ማለት ይሪኹም አንድ ሕርዳ ኮይንኩም ሕጂ በዚህ እንተቀጽልና ማለት ንቕንቕ ኣይትብልንያ ባይዞይ ሓደገኛ ዝኾነ ካይዳ ብጣዕሚ ከቢድ ማለት ንሱን ሕነለን ዘይፈደኽዎ ከምዚ ዘይገበርኮ ዘይወዳእኽዎ ነገር አለን እንዳበለ ቶምናትናውን ንሱኮ ከምዚ ኣገበረና እንዳበሉ ዝገበረኒ ያገብርስ ዓደይ ይገብር ብዝበሃል ማለት እዩ ክልቲየን ዓድር መስ ኣቢሎምን ሕጂ መወዳእቱ ኤርትራን ትግራይን ኤርትራ ኳ ሪላቲቭሊ ሓሙኽሽቲ የብላ እንተገደደ ዝተሃነፀ የለ ዝፈረሰ የለ ኣብ ትግራይ ግን ዝተሃነፀ ማዓት ዝፈረሰ ነገር ኣሎ ማለት ክንደይ ናብ ሓሙኽሽቲ ዝተቀየረ ነገር ኣሎ ስለዚ እዚ ዘምጾ ዘሎ ታዩ ምትህልላኽ ናይ ክልተ መንግስታት ሕጂውን ንስኻ ኺድሙት ንስኻ ብህይወት ንበር ኣይንበር ኣይኮንና እናትና ማለት እዩ ካብ ሕጊ ወፃእቲ ኮይኑ ዝኾነ ይኹን ሰብ ሕጋዊ ኣይኮነን ዳሴት ሕጋዊ ኣይኮነን ሕጊ ተኸቲሉ እንተሰሪሕኸ ሕጋዊ እዩ ብኣንጻር መን እዩ ብኣንጻር ሕጊ ልዕሊ ሕጊ ዝኾነ ሰብ ክህሉ የብሉን ማለት እዩ ሱፕሪም ሎው ዝበሃል ኩሉ ሲ ከም ጽላል ከጽሉዳ ይግባእ እንኳዕ ብሰላም ናብ ቤትካ ተመለስካ ተፍየ ይብሎ ኣሎ እስኪ ሓራይ ሓራይ ትኽክል እንኳዕ ብሰላም ተመለሰ ማለት እዩ ኮንግራ ነትኹሉ ዝነበረካ ጻኒሒት ማለት እዩ ኣቀባብላ ናይ ህዝቢ ርኢኻዮ ሰራሕኻሉ ህዝቢ ኣይሕፈረካን ማለት እዩ ልዕልዩ ተዓጻጻፍ ገይሩ ዝውሃብ ነገር ዋላ ኣየሃብካ ግን ምስጋና ሞሳ ዝበሃል ማለት እዩ ኣፍካ ኮፍ ኣይትረፈልካን ቀጽል ብጣዕሚ ጽቡቕ እዩ ትግራዋይ ከይትበሃል ትግራወይቲ ሰበይትኻ ከይትበሃል ሰራየ ሰበይተይ ኣነ ከምዚኣ ኢልካ በቃ ክትምሕል ክትሕል ጸኒሕካ حجب عد عند حماها مستبهلك شعوه بخساتك أوصايا مستبهلك توصات حقي
ተደናጋጽ ኣይኮንካ ሂማኒቲ ጥቂዕካ ኖ እዚ ሰብኣውነት እዩ ትብል ነርካ ናይ እዚ መሸርፈት ትብሎ ነርካኒ ኣብ ኣሕመድ ንብልጽግና ትብሎም ነርካ ሕራይ ፖለቲካዊ ጥቕሚ ወይ ፖለቲካዊ ምስ ረብሓ ኢኹም ዲኹም ትብሉ ጥፍጣፍካ ከይነቃጸት ከምዚልካ مسؤوم كم بالك أنت إتربح فلوتي تربح فلوتي درون نجربها بتنان نتوم حواتنا تبلو من أنتي كم دجبرتهم تفكيهم مثلاً كل عالم مسؤوم تطويلو نسلة سبيلاويان نسلة سلماويان دبله ما وش تعرفوا عن اسمه أنت خوين الزحل الناس تفيو لازم لك تحطي حزبي كنا شجركم نسخهم مريتكم دليكم مالتي سلطانكم برز بإطفاء يدفع قدسكم لي حجي خابت تزارب يا زلخت زرباخت صبغ له مالت اب كل خون كلسي حسابكم غلصو زبل انا تقبل الكيكو بتاع موسيدي اتزربا نخلص حسابكم كتغلص يغبا ابانا مسكون انتاي كوينكم زبل ነገር ፈትየል ከለኹ ይብለክ ከለኹ አነ ሓንቲ ነገር ዘይፈትኹልክ ሓሶት ግን እንታይ ዳ መሲልኪ መንግስትኺ ብኢዶ ወነኑ መሬት ናይ ካልኦት ሰባት ክወስድ ይሉ ሲሉ ኣብደስ ዝበለ ሰዓትስ ይኣተዋሉ ኣብዚኣስ ዓገብ ሲቪላውያን ስለ ዝኾኑ ኖና ይኮነን እቲ ሰራዊት ክስ ይብለክ ኣለኹ አንተ ንዕንባ እስምዕን ዋረ ፈጣሪ ይስማዕኺ ኢሉ እቲ ሰራዊት ኩምስ ሲሉ በቃ ሃንደለ ቂሉ ስመጽዩ ኣትዩ ችግር ፈጢሩ ነይሩ እንድሕር ሓቀኛ ኮይን ክነስኸ ማለት ሕጂ ኣነ በወገነይ እንድሕር ዳኒ ኤርትራ ክንዘምቲና ዝብል ሓይል ኣሎ ኣየዋጸካን ኣየዋጸንን ንባዕለይውን ከም ህዝቢ እንታይ ንኽትዋጢኻ ምስ ሕዋቴክ ተባእሰኒ የብልካን ዓገብ ክብል ይዝግባእ ንስኽ እንታይ በልኪ እዩ ንሱ ጸማም እዝኒ ሲቪላውያን ተሃሪሞም ተወቂዖም ገለገለ ብዝብል ነገር ሸፋፊን ጌትኸዲ ጀኖሳይድ በጽሕዎም ካብ ዓድም ተፈናቂሎም ሕጂኸ እዚኣታ ትኽክለኛ ነገር ማለት እዩ ንስኺ ሓንቲ ለይቲ ካብ ስድራኸ ተፈሊኺ ኣብ በረኻ ሓዲር ክትትኾኒ ምፈለጥ ክዮ ነርክ ግን ክሳብ ክንዲ ዝኣክል ኣይፈለጥ ክዮን ኣለኽ ማለት እዩ ካልኣይ ከዓ ሓውና እትብል ነርካ ንህዝቢ ሕጂ ደኣታ ክትገብር ልብኻ ጠፊኡ ገለገለ ማለት ተቃዋሚ እዩ ንሱ በቃ ኣቦ ዘፍለጠ ተቃዋሚ ማለት እንታይ ማለት ይመስልኪ በቃ ንህዝቢ ወኽቃወም ይውልን ኣብኡ ትኽክር ገጽ ሓዝዮ ንህዝቢ ዘይኸውን ተቃውሞ ገደልካ ኣቱ ገደልካ ይእቶ ተትብል ንስኺ ትኽክል ይኽ ማለት ግን ሓቀይ ተዛረብን ዘለኽ ንባዕልኹውን ፍርቃ መልሓስኪ ሓቂ ተዛረበላ ፍርቃ ድማ ትዕንቀፋላ ማለት እዩ ንምንታይ ሓቂ ክትወፃ እያ ከቢዳትኪ ማለት እዩ እስኪ ኣወደ ሃለቃ ፈታው ነውሱ ብትግራይ እዩ ፈርጢጡ ኣረግደፍ ትግር ባሕሪ እንታይ መስለካ እናልካ ደርፍ ነበርካ ኣብ ህይወት ከም ስመፀዶ ታሞት መራር ምዃና ፈሪጥካ ምህዳም ጀሚርካ بتقرأ كيرك خمسة خانة تصرف على وركا أبوها حنكو تجرب أبوها حنكو أنا هنجورو قعدت مستوى ممكن يبرخ يوم يروح قربكم لو كهاب سلان يكون كان مريكا وثقة أنا سواء مسينس لا تزارب سميع من دي بسلان بس أوكي مسيني فتاريم سكرة لا بتقرأ بس خلنا بفوتسون جري وزداني نيرة أصلا عمس كيس هذا بس هيك تقرأ وايدي كفي الناس لكم بشم إيرتران دعارانا ترلا اللي خاتب هيلنا أخي بعد ساعة يجي يشالله خيبل أسكي شالني واجي بدش أمشي خبيرة الجيل دعني بس يوصل له سب وين هذا ليس لازم خميس اليوم بزلهم ولادكم لو ما عاد الذي أقول لو ما عاد الذي أقول حدد جن مشاريع المسلمين مسلمين راخبين ثم قدسات يتقدسون وأنا مثلها حادث تحاوي سامبار كعرقوم دليل مالتي ندي سواي خد له خيبل اللي إجازة أنا فرنا جرك سمعي كالكم بتعمي نويزي إذا تبوتاتي أريا مالتيو جنس كبكة اسكي نايدهم سلست حسابات نرى حيت بيك حبشة وخالي اللي بني خاملت فريزر سلازي اسكي نسمع يوم نايزهم سلست يوم وقعتي حد تقرأ عندي أسبوعا مولو بولي نص تجبارة يكون عسرت حمشتو تجازوسه تجبارة يكون كلم مسكم نجرنا أنا واقع ذا إذا تقرأ مرحتو قم أملاك يزري كاباي جميل خوز خال كوفكول بتعمي السكر مرحتي كخبر سلازلني يمكن مرحي تسناتيغو ننا يقولكو انت حسب جن ناي مجمريا تاريخ ناي استراتيجي كيكون ناي السلالفة زي أو كل الاستفترة سجن أو تحت يعري واقع يزخفل بلطنيا تصفح فحي حيلي عقم رغيو سدراسو أو تحت ترقيسو كلن تنطماطم حاجزات مريتات وراتات كل تبلطنيا يوصل الكوس تسوقكم من الطقم يولن زتحاص ايوان تهلمو فكل ايش
استحصيهو انتاي انتبلو وين زشلم وين مرعو وين ايام تقاديلهم زن قول عزيهم هصاونتيهم سلازي ترقم يلوم نحنا وسقعات اتينا نيرو استوسنه هدي إلهم سلوز نورو قرو زحتي إلهم سلوز نورو تساقاقي إنا نهرنا مو تحيزش اللي بلوم أصيب مزني أو مجلس أجن بتعم دس بحالي إيو بتعم دس إيو قصر لزوم دك أي كاب كما زعمل تزمصوص أكاد تزمصوص قد ما كله ودنا إن أنا ده ندل بزعم الناس يكوننا نسينا ندل يرنا كن ودك حس كان تعمل ودنا ده أول كوينات دكنا فريدينا بعد هذه قوم تقول لها متقال للتوم زل خا دكتور دبرتيونس ويس حق خا كلهم تم قالتكم يلوم تزاريبو اجتنا نستي يزبلا زلوا مالتي تصبقت الشلملم زبلت مغلص يبلالو مالتي تا مغلصي صبقت انديا تانا حج زلا منغستات عري مبال نابي كم تخيد تا مغلص كن تا قدمي 3 عامات قدم 4 عامات تقدم خوينا زنبره مغلص كن كل سب زي ذكرى يمسلن بحيلنا نواصينا دو بغل نغبرينا بوزحات سرباتات مالتي ادليتا يكون زيهم بروفوكيوم زغبرو مالتي تايم زغبرو نحما نغرس يغسغسو سلازي دقيسون زنبره زي كونه سمعيتات بمفتار مالتيو بتعامه ازيوم حدغا زفطرو مغلصتاتيوم كمناته يزرربا مالتيو كمناته رئيتونكم يم بتمساسالي سلازي ازي انتبهال انتلو حيلታት ጸጥታ ትግራይ ወይ ከዓ ምክልኻል ትግራይ ዝኾነ መግለጽ ይሂቡ ወት መግለጽ መሃቡ ጽቡቕ እዩ ካብ ሱቕ ምባሉ ማለት እዩ ኣብዚ ሕጂ ሰዓት ግን እቲ መግለጺ ናይቶም ሓይልታት ምክልኻል ድኻም ኣይኮነን ናይቶም ኣብ ፖለቲክስ ዘሎ ሰባት ዘሎ ሽግር ድኻም እዩ ንሶም እዮም ልቦም ናብ ካሊእ ኸይዱ ሸፊትዎም ዘሎ ማለት እዩ ንሳቶም እዮም መግለጺኦም ዘይፍለጥ ናይቲ ህዝቢ ጸገሞን ኣይኮነን መግለጺ ዘይፍለጥ እዩ መግለጺ ክህብ ዘሎ ወንበር መግለጺ ዝፍለጥ ከመይ ገይሩ መግለጺ ይሂብ ንምንታይ ኢና ሕውሱስ ነብሎ ደስ ናይቶም ብፖለቲካ ዝወደቑ ሰባት በቶም ተጋደልቲ ዝተዋሃበ መግለጺ ይሽፍነሎም ይኾይኑ በቃ ተባኢሶም ንስልጣኖም ክብሉ ሓፃር መንገዲ ነንሽሞቶም ክብሉ ነንዋዕሎም ክብሉ እዮም ተባኢሶም ዳሕራ ሕጂ እውን ምክልኻል ሓይሊ ዘዘንበለሉ ምንታን ክትድግፍ ወይ ከዓ ዚና ኣብዚ ኣዝቢሉ ዘሎሞ ኣነ እውን ናብ ኣኸይድ ከም እንድሕር ኮይኑ ወላ ሓንቲ ዋጋ ዘይብሉ ተሓሳብ ማለት እዩ ርግፀኛ ኣነ ሓይልታት ምክልኻል ንባዕላቶም ማለት እዩ ኣዝቢሎም ኮና ያዝበሉ እንድሕር ዳ ናብ ዝተባላሸው ኢዶም ሓዊሶም ታይ ዝበሃል the better will be a bitter better ንምዝሉ ሓቀዶት መፂ ጸባሲ መፂ ጠስሚ እንድሕር ዳ ዝዓሰወ ጠስሚ ነይሩ ጥዑይ ጠስሚ እንተሓዊስካሉ ጥዑይ ጠስሚ ኣይኮነን ዝኸውን ተታሒዞም ዓሳውዮም ዝኾኑ ማለት ስለዚ መጀመርታ ዝተባላሸወ ነገር ኣሎ ኣብ ታሕቲ ኸኣኒ ተባላሽ ዘሎ ማለት እዩ ተባላሸወ ኣተሓሳስባ ማለት እዩ ስትራቴጂ ኣካይዳ ተባላሽ ተዓንቂፉ ዘሎ ተሓይል ምክልኻልካ ናብኡ ኢድን ተሓዊሱ ዝገደደ يقفو حنبر ولا حانت لو طيمصن سلازي خغبر زخيل منالبات نحاديኦም وردو نحاديኦም ደይው خبل يخيل ካብዚ ሓሊፉ ግን ማለት እዩ ንዓቶም ክዕርየሎም ብብረት ዶ ፖለቲካዊ ተሓሳስባ ቢሮ ዝዕርየ ነገር ጥራሕ ይዕረ ኮይና ይዕረን በቢሮ ጥራሕ ድማ ናይ ብረት ስራሕ ይስራሕን ማለት ዋጋ ይብሉ ንሓሰብና ንዛረብ ቶም ንዛረብ ዘለና ጥዒጥዒ ዝበልና ማለት እዩ ሕጂ ንሱውን በቃ 2 ዓመት ኣብ ስደት 3 ዓመት ኣብ ስደት ምህላውናስ ጸገም የብሉን ብቻ ውድብና ትድሓን ኢሎም ተዛሪቦም ያ እዝጊዮ ከም ኢልካ ነቲ ህዝቢ ከም እዩ ዝብል ኣጋላልጹ ኢልካ ንምጥቕላል ማለት እዩ ኖ ንዓድና መልስና እዮም ዝብሉ ነበሩ ቀዳማ ኣብቲ ሰላማዊ ሰልፊ ውድብና ትድሓን ኢሎም ደም ወጽ مسؤول كفينا مبزي ودب تاكو ودب أبطلنا بالسفر عتقوي دحنا وزع حد على عاوز ولون سي عين دلين طرنا زبالسي بي عين حزنكم دنا توم ما نسيت تقرأ يحزنكم دي بسو ليش يحزنكم من تو سدت فقدوا ليبيا فقدوا سعودي تتقرأ لا زي تحاكمه أي حزنكم من أديتاتنا أحواتنا أي حزنكم من تفقدوا تيندا فقدوا تيكا زلو حزبنا أي حزنكم من تفناقيل زلو حزبنا حزب زالان بس حزب يروب حزب حمارة أي حزنكم من نسيت كرايس كله أي حزنكم نمنتا أي حزنكم نيلك خابت نجروم أي حزنكم نيو بلهم برا أنا ترديني هكوس جن مخانس فليت الكارلو خمالتي بدن بجرجن أي حزنهم تازي حزنهم نيروهم زي عينة مجلس حتى يكون زربا جلا أو أي محاضرون أو أي موعلن مالتي 3 عامات مليت مجلس إبا 3 سومن يزواب أو عامات مليت أكيد كان وعلى فرزي ولا مجلس سلازي دحينا أنا أنت الكون ندحر دحين كمالتي سرح تسرح يزقبك يلن حسوتي تمجور وعرب كل يوم سلست فترة أنا تي رئيتوسي مالتي مجور بار استفتر له من قدينا يسلطان صامي
ቃምእ ስልጣን ድማ ብምንታይ ኣቢሎም ብሓሳብ ገልጹ ፈቲኖሞ ዘለዎ ማለት እዩ መንገዶም ኣፈላላይ ምህላው ናይ ስትራቴጂ ፍልልይ ምህላዎም ንየማነ ጸጋም ምህላዎም ገለ ማለት እዩ ኣሰላልፎም ዝቀየሩሉ ምክንያት ንስልጣንን ንጥቕማ ጥቕምን እዩ 6 ኮይኖም ማለት እዩ ወይ 4 ኮይኖም ጎዛዝዮም ክበልዑና ሓሲቦም ነይሮም ኖ ዝጉዝ ሓይል የለን after all ዝጉዘን ዝብላዕን እውን የለን ማለት እዩ ወይ ክበልዓኩም ይተካይዳ ወይ ድማ ተማሓሽ ወይኹም ተማሓሽኩም ዌልካም ከዘይ ማሓሽኩም ድማ ነቲ ሽግር ሽዑውን ዌልካም በልዎ ማለት እዩ ናይ ሎም ዓንቲ ቪድዮ ነዚ ዝመስል ነይሩ ክሳብ ሕጂ ማለት እዩ ተኸታተልኩም መወዳእታ ድማ ሃናጽ ዘበለ ርእቶ ጽሒፍኩም ትኸዱ ኣለኹም የቀኒለይ ክብለኩም የዝደሊ ጸጽቡቕ የስምዕና ቻው ደሕና ቀኒውታ ልዋም ቅነ ውድ ላይት ደሕና ሕደርታ ሓዋተይ ማለት እዩ